جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا خادم رضوان حسین۔ اور ناظرین، میں اس ٹائم موجود ہاں ملتان دے وچ سٹار لائٹ تھیٹر تے، اور ساڈے نال موجود ہن جناب ذوالفقار زلفی صاحب۔ انہاں کول جاندے ہیں کہ انہاں دا شوبز دا سفر کیویں شروع تھیا اور ماشاءاللہ انہاں نے کیہڑے کیہڑے شہر وچ ڈرامہ کیتا۔ ایں ٹائم ایہہ اتھاں سٹار لائٹ تے ڈرامہ کریندے پئے ہن۔ سٹار لائٹ تے ڈرامہ کر کے انہاں کوں کیسا لگدا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ زلفی صاحب، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اللہ دا بڑا کرم ہے، اور سب توں خوشی دی گل ہے کہ جھوک ساڈے اپنے وسیب the T V ہے، اج ساڈے نال آیا بیٹھا ہے۔ ایہہ تے فنکاراں دا کم ہے میرا بھرا، کم کرنا۔ اور ایہہ شوق کیویں تھیا ہے، ایہہ انسان دے اندر ہی کجھ ایسا ہوندا ہے کہ جیہدے واسطے پتہ لگدا ہے کہ یار میں کجھ کراں۔ اچھا زلفی صاحب، اکثر جیہڑے فنکار ہن، آرٹسٹ ہن، اوہ شادیاں بہت زیادہ کریندے ہن، تے جناب ہوراں نے چوکھیاں غلطیاں ایسی کیتیاں؟ نہیں جی، الحمدللہ میری اک ہی شادی ہے جی۔ اچھا۔ جی۔ تہاڈی خوبصورتی دا راز کیا ہے؟ خوبصورتی تے سارے دیکھدے پئے وے کہ خوبصورتی تے اج کل جیہڑی کرونا نے کیتی ہے نا، سب توں زیادہ تے ہوئے۔ اچھا۔ لیکن اللہ ایہہ بیماری ساڈے ملک دے وچوں جلدی نال ختم کرے، اور ایہدی وجہ نال بڑے سارے فنکار، باقی وی شعبے والے لوگ جیہڑے بڑے پریشان تھئے ہن، لیکن اللہ دا شکر ہے، مشکل وقت توں بعد اک اچھا وقت آندا ہے۔ ایں ٹائم تساں سٹار لائٹ تے ڈرامہ کریندے پئے وے، سٹار لائٹ تھیٹر دے اُتے، مطلب تہاکوں کیسا لگدا ہے ڈرامہ کر کے اور باقی شہراں دی نسبت؟ ایہہ ساڈا اپنا گھر ملتان شہر ہے جی، اتھاں ڈرامہ کریندے پئے ہاں اور بڑی خوشی دی گل ہے کہ چلو اساں اتھاں ڈرامہ کریندے پئے، بڑے لوگ فنکار کم کریندے ہن، اسی فنکاراں نال کم کر کے چلو اک بالاں دی روزی کماندے پئے ہاں۔ یعنی بہوں سارے فنکار کم کریندے پئے ہن، تساں فنکاراں نال کم کر کے بالاں دی روزی کماندے پئے وے۔ تساں اتھاں بوریاں ڈھوندے وے بھائی جان؟ نہیں، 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 ایسی کوئی گل نہیں۔ اساں دیکھدے ہاں کہ کیویں بوریاں ڈھوندیاں۔ ہاں، اوویں تے سر میلیاں نال تعلق ہے۔ فیضو دے نال اساں اکٹھے رل تے اساں بڑے میلے جا جا دے اُتے ویندے، پاکستان دے ہر علاقے دے وچ، قصبے دے وچ، جتنیاں مزاراں ہن، جتھاں میلے لگدے نیں، اتھاں اساں ویندے ہاں۔ بلکہ سندھ ادھر۔ اچھا زلفی صاحب، ایہہ دسو، سب توں پہلے تساں کیہڑے ایسے بندے کولوں متاثر تھئے وے کہ تہاڈے دل وچ جذبہ پیدا تھیا کہ میں فنکار بناں؟ راہی صاحب۔ سلطان راہی صاحب۔ سلطان راہی صاحب۔ اچھا۔ ہاں جی۔ ول کوشش کیتی ہے سلطان راہی بنن دی؟ جی ہاں، بڑی کوشش کیتی کہ اساں راہی صاحب طرح بنوں۔ بڑے دل دے اندر شوق آہی، کیونکہ دیکھ کے بڑا دل خوش تھیندا ہئی۔ ول جو نصیباں چ ہوندا ہے، اساں اوں ویلے چھوٹے چھوٹے ہاسے جا اپنی جوانی چڑھدے پئے ہاسے، تے راہی صاحب کوں ایسا واقعہ تھیا، ایکسیڈنٹ تھئے اوہ۔ 1996 دے وچ۔ 96۔ اچھا زلفی صاحب، تساں چٹے کپڑے بڑے شوق نال پیندے وے، کیا تہاکوں کفن نصیب نہیں تھیونا؟ ہاں، صدقے تھیوے، اللہ خیر کرے، اور ایہہ اوہ خوش قسمت آدمی ہوسی کہ جیکوں کفن زندگی دے وچ چٹے کپڑے پاون کوں نصیب تھیندے، نہیں نا؟ جی، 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 ہاں۔ اور تساں میرے بھرا دیکھو، آ ساڈا بھرا ہی ساکوں جگتاں کریندا پیا۔ نہیں، نہیں سر، میں تاں تہاکوں دیکھ تے جگتاں تیار کرینا، سکھدا ہونا۔ اور اساں سٹار لائٹ تھیٹر تے ڈرامہ کریندے پئے ہاں، اور میں دیکھن والیاں کوں سارے کوں ایہہ کہ بھائی جان ساڈا ڈرامہ لگا ہویا ہے، بہوں اچھا ڈرامہ ہے، ٹک ٹاک کڑیاں۔ ایہنوں تساں دیکھو اور لازمی دیکھو۔ ڈرامے دا ناں ہے ٹک ٹاک کڑیاں۔ کڑیاں۔ لائے بھئی، ہک تاں ٹک ٹاک ہے ول کڑیاں۔ ناظرین، سٹار لائٹ تے ڈرامہ دیکھن ضرور آسو اور انشاءاللہ تعالیٰ تہاکوں بڑا مزہ آسی، انٹرٹینمنٹ ملسی اور بڑے خوبصورت آرٹسٹ، سرائیکی وسیب توں بلکہ کراچی توں، لاہور توں، پورے پاکستان توں اتھاں آرٹسٹ آئے ہن۔ زلفی صاحب، آخر دے ساڈے ناظرین کوں کیا پیغام دیسو جھوک ٹی وی دیکھن والیاں کوں؟ میں تے ایہو آکھساں بھائی جان، جھوک ٹی وی اک وسیب the T V ہے۔ اتھے تساں بہہ کے ہر رنگ دا پروگرام دیکھ سکدے ہو اور اپنے وسیب کوں اور اپنی بولی کوں ویسے بندے کوں ہائی لائٹ کرنا چاہیدا ہے۔ تمام دیکھن والیاں کوں زلفی ولوں بہوں بہوں سلام۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت۔ پروگرام چٹکلے تہاکوں کیسا لگا ہے، اپنے کمنٹ سے ضرور لکھسو، اور ایہہ وی ضرور لکھسو کہ ساڈا پروگرام تساں کیہڑے شہر توں ڈیہدے پئے وے۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ۔